في ميسكم شكون راح نتلاقى اليوم؟ راني رايح المطار نتلاقى انسان فريد من نوعه. تبعوا معايا دوك تعرف. نستناو، نزيدو نستناو شويه. لا يا حبيبي، لا يا حبيبي، ça va؟ Ça va؟ ها مهدي يا خويا en personne. Enfin حبيبي. Bien sûr، احسن صانع محتوى في العالم. خويا مانيش مآمن باللي وليت للروس خويا، شوف الاجواء، وليت للروس في اجواء ثلجيه خويا مع خويا روسية. وسيم العزيز. راني فرحان والله، راني فرحان صح. شرفتنا بزيارتك خويا كي مهدي. زدت تلاقيت معك دكتور. شرفتنا بزيارتك مهدي. مرحبا بك. روسيا مع وسيم حاجه واحده اخرى. بارك الله فيك خويا. وانا نقول لكم روسيا مع مهدي عالم اخر. شوف شوف خويا، شوف شوف كيفاش يتهلا، كيفاش يجيبوا الكابوتشينو. This is good cappuccino? Yes. Very good? Yes. Okay, I will try. Thank you very much، спасибо. يا خويا يا خويا. شوف شوف كيفاش يعطوك، كلشي يجيبوا لك لاصه، كلش différent خويا. شو بالك اول كابوتشينو في الروس. انا راني فرحان كي راني في روسيا يا خويا، راني فرحان. شوف بيت بالسعادة. مهدي هو ملك العفويه في العالم. مالك. ملك العفويه يا خويا، ما كاش خلاص les complexes خويا. بدون بروتوكولات. بدون بروتوكولات، وين يتحط بروتوكولات يديروا لك stress في حياتك صح. Oui. تعلم، رانا نتعلموا مع مهدي. Не забудь, приготовила, но осталось. Вы сказали, что ты грустишь, но хочешь, я к тебе приеду, но хочешь. مهدي وصلنا مهدي. Les sandwichs تاع الطريق ديما ديما على العقل. صباحكم بالخير. الساعة راهي presque 4:30. دوكا نروح عند فوت على خويا مهدي، راهو في l'hôtel. نهز مهدي ونعطيوها لموسكو، طريق السيار 7 ساعات. فوت ايامات في موسكو ومن بعد ان شاء الله نكملوا الطريق. هذه هي، تبعونا رحلة على بالك 7 سوايع مع مهدي. كون يقولوا لي ترامب نقول لهم non، روح مع مهدي خويا، المتعة والعشوائية وكما يقولوا بدون بروتوكولات. هادي ديما يصور في الناس، jamais واحد صور لكم مهدي. Donc جات الفرصة باش نشوفوا مهدي كما يقولوا من زاوية أخرى. إنسان متعة يا ولدي، لا dentaire لا la famille لا الأعياد لا والو، جا مهدي لازم كلش طاني ولا خويا متعة. أنا متولينا هنا الماكلة 6 سوايع 7 سوايع في الطريق، ماكلة قهوة من هي هازين drapeau تاع الجزائر. مهدي قال لك لازم تفكرنا drapeau تاع الجزائر المرة هذه. جينا l'hôtel عند خونا مهدي. مهدي déjà فكر واحد ويدير له فيها interview. صباح الخير. قول لي على قداش راهي الساعه؟ شحال؟ 5، 5. ما رقدناش انا. 5. مخلطين. المهم احنا ماناش راقدين ورانا عاطينا طريق طويله. اه صاحبي. يلا بينا. يلا بينا صاحبي. So спасибо. Payo, thank you so much, Payo. No problem. You go to Moscow now? Yes. It's beautiful town. New Year in Moscow ان شاء الله. Oh, it's beautiful. المهم مهدي ليل اي عبد في الدنيا هذه يلقى له الخيط. Thank you so much. Take care. اي واحد في الدنيا يلقى له الخيط. ها؟ كيفاش؟ قلت له صاحبي احكي لي على البرد عمي. البرد راهم واحد ال moins 5. هكاش البرد هكاش. ان شاء الله ما نموتوش في الطريق. راك حطها صاحبي بصح ها راك حطها اخويا. Normal صاحبي. راك حطها. والله normal. شريك هاي نجيب لك كابوتشينو. لا عندي قهوه. والله غير والله واعر. والله غير جبت ترموسه كامله. شنو هذا؟ هذه كل باش نحكموا الطريق. هاك شغل رانا رايحين واسمو البسكرة يا حبيبي. 7 سوايع اخويا واش بيه؟ ماشي هكذا 7 سوايع تمسخر بينا راح نحاربوا ولا؟ شوف شوف كاين les sandwichs كاين إيه، شو ال jus شو شو كاين تينا. التشينا المندرينا الجوزيه البوزيه الكوزيه. هذه تحب كي تجيب قهوه باش تحطها في ترموس تبقى سخونه. إيه. وعندنا هنا ترموسه bien sûr. وجا الكيسان والله شكون اللي دارنا هادو قال هذا؟ هذه المدام. والله شوف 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 المرأة الروسية كيفاش تتهرب les détails خويا شوف شوف يا حسرة. شوف شوف واش كاين هنا. ساندويتش. ايه salade niçoise sandwich الله يبارك بسم الله. صحتك. Bon نحكموا طريق طويله ومالي حيله مع مهدي شطاح. صحتك خويا. والله غير فنان يا اضرب خضرة بسمرها عندي كاميرا وكرة كل يوم ما تخطاني كان قال حراس الفوق في البلاد باعوا حساد كيحسدوني في هلال العيان عمل عنها القصاد القصر سكن بين الواد والبحر تملكت فيها ومالكات وزاد السعدية زاد السعدية. كاين l'essence. وجينا نهزو قهاوي معانا نكملو الطريق. المهم مهدي عيان قال لك انا نكمل الرقده. Здрасте. واش مهدي عندك تما problème واقيلا تعبط. علاش علاش ماشي مريقل يا الماشين. اخذنا قهوه وكما يقول مهدي يلا بينا. طور طور شوف الحال شوف الجامع أوه. عندهم واحد les stations يا جماعه كي تحبس بين ولايه وولايه شي كبير كلش كاين يا اخي الله يبارك. شو مهدي شو واش قاعد دير يا مهدي؟ يا لينا الطريق مازال طويله. واني وجدت له les sandwichs نشربوا قهوه ونكملوا الطريق. سير. Oui. اجمل رحله في العالم والله غير حياتي كاع انا متمنيها. ناكلوا في الطريق ولا؟ Voyager في الثلج في روسيا واش من طريق هنا جيت ساندويتش تضربوا هنا صاحبي احسن ساندويتش اقسم بالله غير هذا الساندويتش والله غير بنين صاحبي اقسم بالله غير خروج. هذا تاع شغل homeless هاك تاع homeless. مخدوم شغل salade César. تاع طريق راك تعرف حاجه خفيفه. ساندويتش بالدجاج فرماج. هذوك شوف. البصل لك الحاجه اللي تخدم لها شوف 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 خدمتها هذه تنحي الثلج من هاد العفايس شو كلش programmé في الراس كلش so هذه هي خدمتها. وبلا ما ننساو اللاضه حاضره. Don't hear me. Why? بابا السيارة كيفاش هنا 600 كيلو بقات لنا غير 50 كيلو. سقسيو مهدي كيفاش احوالك شاف مهدي واش حوالك؟ والله غير حكمني الكولون les crampes ما نقدرش ندور صاحبي شربنا قهاوي كلينا ال gâteau les sandwichs خلاص والطريق ما خلاصتش الفايده والمفيد ما بقالناش ما بزاف. بقاش بزاف هاي. واحسن حاجه انك هادو كي تجوز في l'autoroute تلقاهم احسن حاجه. شوف الرواسه عندهم واحد القهاوي يا جماعه الخير. شوف جبت لك اسبريسو قولوا واش فيها ال hazelnut فيها ال sirop تاع واسمو ال hazelnut ال sirop تاع البندق والفستق والسوسدق بالكاكاو صاحبي. شكرا. شوف دوق شوف. الفستق والبندق. اه تفطن. هذه علاش ما جبتيهاليش من الاول؟ شفت صاحبي، وهذه بس صاحبي، قول والله بنينه. بنينه، surtout الفستق والبندق. وباش هذيك شغل طلاين مع قرعه صاحبي. شكرا، بارك الله فيك مهدي. الفستق راك والبندق. قايم بالرحله اخويا، راك قايم بالرحله. سمحنا الضربه. اعطينا رايك بالصح في الرحله. رحله جميله. تاريخ السيار. لا لا، الروس الروس، شوف الروس، صدقني يا مقاييس فوق الاوروبيه، فوق الامريكيه، كلش مستف مكتف. انا وش هما البلدان اللي نرتاح فيهم ونصنفهم كاحسن بلدان؟ كي تدخل تلقى سهولة الحياة من المطار وهي الحالة تسهل، تحس روحك شغل ما بالك شغل راك في بلادك، كل سهل، ما كاش مشاكل. راك شايف، تنوض الصباح في بالك موسكو تلحق في 7 سوايع، 7 سوايع تلحق في موسكو. ما كان زعما مشاكل سركاله تغلق الطريق قدامنا، ما كاش والو خويا. 7 7 كلش organisé، تجوز les stops تاع les stations، الماكله، قهاوي، إيه، ماشي بالعاني. وحدي. المهم بقات لنا 50 ولا 60 كيلو نلحقوا لموسكو. مهدي طريق كاملة جابها رقاده، ما شاف والو. ما فهمتش انا هاد العفسه. شوفوا ال système في الروس، هادي اللي تفتح لك ال parking تخلص بها. دوكا ما باش راح تفتح ولا لا؟ لا، العفسة تاع الرهبان خويا، ها. رهبان خوك ولا انا ما لا؟ تمشيليش، انا ما تمشيليش. بصح رهبان خوك. رهبان. ها. رهبان. وين نحط يدي تمشي صاحبي. الله. 100% عن تجربه. جيت فتحنا خويا. بسم الله ما شاء الله، توكلنا على ربي. مهدي يا مهدي، خلي عليك. المهم رانا وصلنا l'hôtel موسكو. خرجت تاع الرهبان. والله. لا، normal، مليح مليح. بس كي تبان، صح خلويه. مليح خليك.